جنجي طرفا حكومه مولا دي جي منقبت جلائے اچو ملي کرے پڑھو اسا ٹھرو بیا بھلے سڑن برن تو ملي کرے تو ہی جو بھی سہارو علی علی وہ جو بھی سہارو علی علی تو جو بھی سہارو سہارو علی علی اللہ کے پیارو بھئی ادرا مدے کر جو علی علی اللہ کے پیارو علی علی اور رسول کے پیارو اور رسول کے پیارو ابو بکر کے پیارو فاروق کے پیارو عثمان کے پیارو مجھے پیر کے پیارو علي مشير علي مشير علي سنن جو پیر علی علی جو بنی علی علی جو بنی علی راہ حق جی بنی
زیارت کرے رہا ہو دعا کہو تو اللہ مرشد کریم کی کامل صحت حضری حیات عطا فرمائے صاحب زادہ سائیں تعالی شاہ بچا چکے اللہ کامل صحت عطا فرمائے سب یہ آمین چھو اللہ آمین اللہ مرشد علیہ اللہ سیدنا محمد للنبی الامی الطاہر وعلا آلہ وسلم اللہم انا نسألک العفو والعافية والمعافاة الدين والدنيا والآخرة والفوز بالجنة والنجاة من النار اللهم اغفر لي وارحمني تب علي إنك أنت التواب الرحيم يا قاضي الحاجات يا مفتح الأبواب ويا مصرف الأسباب حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم حسبي الله نعم الوكيل نعم المولى ونعم الوكيل اللهم اغفر لنا اللهم اغفر لنا قبل الموت وارحمنا عند الموت ولا تعذبنا بعد الموت ولا تحاسبنا يوم القيامة إنك على كل شيء قدير صلى الله على خير خلقه سيدنا ومحبوبنا ومحبوب قلوبنا محمد وعلى آله وأهل بيته صحابه أجمعين بجاه سيد المرسلين رحمة للعالمين لا إله إلا الله محمد